Donc, on va effectuer le calcul aussi du produit entre les deux vecteurs EA et EC, avec EA est égal à I plus 2J plus 2K sur 3, EC est égal à 0I plus racine de 2 plus racine de 2 sur 2, et le produit va nous donner 1 tiers qui multiplie 0, plus 2 tiers qui multiplie racine de 2 sur 2, plus 2 tiers qui multiplie racine de 2 sur 2. Donc, هنا في I كتعطيني 0, 1 tiers fois 0 sur 2 c'est 0, 2 tiers fois racine de 2 sur 2, plus 2 tiers fois racine de 2 sur 2. إذن هذه إلا جمعناها غتختزل لنا هذه مع هذه غتبقى راسين دو 3 sur 2. هذه كذلك مع هذه غتختزل غتبقى لنا راسين دو 3 de 2 sur 3, racine de 2 sur 3, donc 2 racine de 2 sur 3, et qui est égal à cosinus θ b. Alors, θ b est égal à arc cosinus de 2 racines de 2 sur 3. Et si on fait le calcul, on aura 2 racines de 2 qui divise 3, c'est 0,94. Donc, est égal à l'arc cosinus 0,94. Donc, l'arc cosinus de 0,94 qui va donner 19,9, c'est-à-dire 20 degrés. Alors, θ b est égal à 20 degrés. ديروا الكونفرسيون ديالها ردوها اون راديون تنضربوه في بي ونقسموه على 180 et on l'aura en radian. Voilà pour θ b. Alors pour θ c, c'est la même chose. Vous faites le calcul. عندنا θ c هو l'angle qui existe entre EB et EA. Entre EB et EA. Après faire le calcul, le module ديال من دايما EB fois EC EA plutôt دائما puisque ce sont des vecteurs unitaires alors كيساوي 1. Et on peut trouver θ c de la même manière. Bon, pour la... Alors, donc, la question c'est de calculer les composantes des vecteurs. UA, on va passer. هذه خليتها لكم باش تكملوها راسكم. يعني بنفس الطريقة غديروا هاد الخدمة اللي خدمنا في لونغل θ A θ B. دابا غتخدموا θ C. دابا غندوز لا كيستيون B اللي تيقول فيها calculer les composantes des vecteurs. On a un vecteur A qui est égal le vecteur EB unitaire vectoriel EC. إذا هنا باش نذكروا بالقاعدة وغنخدم لكم ثاني غير هذه وتكملوا نتوما المسائل ديالكم. إذا ملي كنتكلموا على البرودوي فيكتوريال الور كناخذوا أولا هذا يكافي أن ناخذوا ليكسبرسيون ديال EB اللي هي EB اللي هي 1 demi suivant I plus racine de 2 sur 2 suivant J plus 1 demi suivant K. Puis EC اللي هي 0 suivant I plus racine de 2 sur 2 suivant J plus racine de 2 sur 2 suivant K. إذا هاد لي دو فيكتور طلبونا باش نديرو لهم البرودوي فيكتوريال ديالهم. إذا اشنو كنقولوا بأن UA
ولو فيكتور A هو او بي فيكتوريال او سي. هذا كيساوي لنا الديترمينون، وكنديرو الديترمينون ديالنا ديال لي 3 فيكتور. كنحطو كل فيكتور بلي كومبوزونت ديالو اللي هما هنا. كناخدو الفيكتور دو باز اللي هما اي و جي و كا، وهنا كناخدو لو فيكتور او بي لأنه هو الأول، ان دومي سويفون اي racine de 2 suivant j sur 2 et un demi suivant k. ثم الفيكتور EC اللي عنده 0 suivant i racine de 2 sur 2 suivant j racine de 2 sur 2 suivant k. وهنا كنبقاو نخدمو بديك الطريقة ديال أننا دائما كنباريو على لي فيكتور دو باز، ها هما، ونباريو على لا كولون الأول، وكنخرجو هذا الديترمينون هذا هو مضروب في اي. اذا هذه كتساوي لو فيكتور اي سكالير. نخرجو هاد الديترمينون اللي هو لو برودوي دي مويان موان لو برودوي دي زيكستريم، يعني راسين دو 2 سور 2 فوا راسين دو 2 سور 2 اللي هي راسين دو 2 او كاري سور 4 هي ان دومي موان راسين دو 2 سور 4 موان. وغنباريو تاني بنفس الطريقة على لا لين اللي هو لا باز ديال السيستم ديالنا، ونباريو على الدوزيام كولون. موا اش كنبقاو ليا هنا الفيكتور سكالير اللي هو جي، وغنخدم بهادو ها هما. هادو ندير منهم ان ديترمينون اللي هو ان دومي فوا راسين دو 2 سور 2 اللي هو راسين دو 2 سور 4 موان 0 فوا ان دومي اللي هو 0 زائد عاوتاني. وغنباري عاود اون تروازيام فوا على لا لين اللي فيها لا فيكتور دو لا باز ديالي، ونباري على تروازيام كولون. اشنو غيبقى ليا؟ لو فيكتور كا هو اللي اون فاكتور. وهنا ها هو تكون عندي، عاود نحيد هادو، غيبقى لي هاد ديترمينون هذا هو اللي هو ان دومي فوا راسين دو 2 سور 2 اللي هو راسين دو 2 سور 4 موان 0 فوا هذه هي 0. وهنا غنكون حصلت على U A كي تيغال. نضرب هنا في جوج، نوحد المقام غتولي عندي جوج على 4 ناقص هذه هي، دونك هي جوج موان راسين دو 2 سور 4 سويفون I موان racine de 2 sur 4 suivant J plus racine de 2 sur 4 suivant K. وهنا حصلت على الفيكتور A اللي عندي اللي هو produit scalaire résultat d'un produit scalaire de deux vecteurs اللي هي EB vectoriel EC. وغنخلي لكم ثاني كذلك مثال باش تكملوا بنفس الطريقة. UB و UC دائما نخدمو الديترمينون. هذه هي EC فيكتوريال EA، وهذا هو EA فيكتوريال EB. ميم شوز غديرو الديترمينون وتحطو اي جي كا. كذلك المثال déterminant avec i le vecteur de base j et k. وهنا حطوا لي فيكتور ديالكم او سي، وهنا او ا، هنا او ا، وهنا او بي. دائما غتحاولوا تطبقوا على حساب اللي عندكم لو بروميي، لان لو برودوي سكالير ماشي هو البرودوي فيكتوريال. من كتقلبهم خاصك تدخل ان موان. اذا او سي او سي هي 0 racine de 2 sur 2 racine de 2 sur 2
0 racine de 2 sur 2 racine de 2 sur 2 et EA, pardon, EA voilà le EA, c'est 1 tiers un tiers, 2 tiers, 2 tiers. 1 tiers, 2 tiers, 2 tiers. De la même chose, تباريو على les vecteurs de base, كتباريو على البريمير كولون كتبقى لكم هاد الديترمينون هذا هو. ثم غدير موان تباري على le vecteur de base, deuxième colonne, plus باري على le vecteur de base, troisième colonne, غيبقى لكم ثاني هذا هو, et ainsi de suite. Et voilà, je vous remercie وكنقول لكم الله يوفقكم.